نماز شروع ہو ڳئی، اللہ اکبر۔ کائنات دے امیر پہلا رکوع مکمل کیتا ہے۔ جیڑھے ویلے سجدے چ ڳئے، اس کمینے نے آستین دے وچوں زینب دی یتیمی دا سامان کڈھیا۔ اس کمینے ضرب ماری ہے، علی دا مصلیٰ خون دے نال بھر ڳیا۔ اس ویلے کائنات دے امیر دی آواز آندی ہے، میرا اللہ راضی رہے۔ کرو ماتم۔ جبریل تعزیہ آ کے ماتم کر کے آہدے، قد قتل امیر المومنین۔ او شیعہ دا امیر قتل تھی ڳیا۔ او مومناں دا امیر قتل تھی ڳیا۔ ماتم حسین۔ کوفے دے مک ڳئی مومن، او زینب دی پیکی آسے لڳی ضرب امیر کوں پیشانی تے، تھئی کل کائنات دا زخمی پیو کوں چئی آندے تے سرور دے پاک نواسے، او ودا نال دیوار دے ٹکرا مارے، جیکوں آہدن لوگ عباس، او ودا نال دیوار دے ٹکرا مارے، اوکوں آہدن لوگ عباس۔ ہے وچ کوفے لٹ ڳئی عمران دی جاگیر، وچ کوفے لٹ ڳئی عمران دی جاگیر۔ مار سلام دے محسن کوں کیتی مسلماناں اخیر، وچ کوفے لٹ ڳئی عمران دی جاگیر، وچ کوفے لٹ ڳئی عمران دی جاگیر۔ سانوں ماں دا صدمہ نہیں بھلدا، چھڈ چلے آئے روندیاں دھیاں نوں۔ سانوں ماں دا صدمہ نہیں بھلدا، چھڈ چلے آئے روندیاں دھیاں نوں۔ ساݙے پیکے آس مکاوی نا، کیتے ویݨ زینب دلگیر، وچ کوفے لٹ ڳئی عمران دی جاگیر، وچ کوفے لٹ ڳئی عمران دی جاگیر۔ کر لعنت ابن ملجم تے، اولاد علی نوں رال ݙتا۔ کر لعنت ابن ملجم تے، اولاد علی نوں رول ݙتا۔ رہیا پڑھدا نمازاں وچ مسجد، ہر خون دی اے تاثیر، وچ کوفے لٹ ڳئی عمران دی جاگیر، وچ کوفے لٹ ڳئی۔ کیتی مسیلمہ۔ کیتی مسیلمہ عمران دی جاگیر، وچ کوفے اٹھ ڳئی عمران دی جاگیر، وچ کوفے اٹھ ڳئی عمران دی جاگیر، وچ کوفے اٹھ ڳئی عمران دی جاگیر۔ وچ کربل شام غریباں نوں، آوے دھی نوں ملݨ لئی بابا۔ وچ کربل شام غریباں نوں، آوے دھی نوں ملݨ لئی بابا۔ میرے سر تے چادر نہیں ہونی، نہ ہونا غازی ویرے۔ وچ کوفے اٹھ ڳئی عمران دی جاگیر، وچ کوفے اٹھ ڳئی عمران دی جاگیر۔ اسلام۔